سعيد بن جبير بن عباس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال ان البركه تنزل وسط الطعام وحدود الحافتين ولا تخرج من وسطه. هذا حديث حسن صحيح كما يروى من حديث عطاء بن صاحب عن عطاء بن صاحب وقد رواه شعبة والطولي وعن عطاء بن صاحب وذكر عن ابن عمر رضي الله عنهما. جزاكم الله. ابو رجاء قال حدثنا جرير عن عطاء بن صاحب عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنه انا قال رسول الله صلى الله عليه وسلم قال عليه السلام کو فرمائے ان البرکۃ تنزل برکتنا لیگی وسط الطعام کے امیاس کے سمجھتا بلے طعام نہ اللہ طرف برکت راضی برکت سری موڑوالی کی کتاب میں موشی اور برکت صلاح دا بدن میں جدا وجود بستا بدن لا صلاحیت ورنو بعد تک ڈوڑے پوری وہ دا ڈوڑے نہ ہوتا فیدی رسیگی اخر پاویہ دا گانا اور برکت کا نام مراد ہے کہ بدی ڈوڑے موجود کی سے طاقت پیدا کی یا غدا مضر و اثر مقابلہ ہوتی اگر برکت دی تموئی کہ سے روحانی اثر در کی پیدا کی مستمز تو عبادت و شوق پیدا شی دیر معنی ہے نبوس کی وقلوب محافظہ لغار و محفظ ولا تاکلو من وسطی زمان تک لغار و نقریبی و میاسوری مطلب دا چه آخرہ پوری برکت نازل شی غار و نقرہ نو تبقریم و برکت بنازلی کی اطراف و تبقریم ومیان برکت راضی اطراف و تبقریم وہی آخر پوری برکت اور کہ میں دماغ کے اخلاص کو تو برکت ادھرے گا نور آداب دا دعام سے شو اذا قارو نور فیدی بکشتا نور فیدی دا کہ ارسلی برکولی مخینا خوری بنا فیدی بکشتا اکثر پر ایمیاز کسے پروتی وہاں پرتے چرک پکی پروتی نور شایان پکی پراتی روڑو تبایو شایانو رسی اور جتا کا برکت رجت کے رمیاننا اور مخبل اخربیا بعد خلق دا سے کئی میرنا برکت رب جنتی دا سے بنا کے جا جرالے یو پیر یو مریدو اغوی زمان پیر عالم الغیب دے نو خضی وقتوی خواشدہ خبری مکوانی علم الغیب دا اللہ صفت دے خدام خیر اغوی خضا وحالت اتدا خبری وقت زمان پیر نتنی خبر خضی بھی روڑے والا وقت روڑے دا پیر لکوما چتوی عالم الغیب جنگرے روڑے والا وقت اور سونا مریدان بھی گمرا محامن خوشحالش چرگان اقباقر جروجی پخے جگہ پھر سے میزان نخمت ادار دا جو لگلا مسند اور مریدان محامن کے دا صدارت دے ودا جوڑ پا چکلے خلی ودا بھی تو روڑے کما پھر سے برادر نہیں بیخان روڑے اپنے کے خودا نو ہر مرید دے با دغمان دے چرگے شروع ہو رہے مخی وده خوده و پیر سیده ورای که خوده چرک بگینو چرا سنگران لکین استل نو مریدان هم توصلی که خده بی خوبات هم ده پیر سیب بده حتا کفر نو چرک والا و پیر سیب لبی چرکا و دیم غصاره جدا مدما خده دما ده پیر سیب بیر اکتو بیدتی اکلا نو اگوی بیو بطا کتن ده کتن ماشه اگر ده چرک نشتا و ده چرک شتا و پیر سیب هم ده سی برق مقبولی که ماشه ما که ده چرک نری خوده پنجاب راستار دیدن دیا تاکہ خیر بولا نیکان نا ندی کوف درانو خودی دویو که مهمانه سالمان بدیو باس بیمخ دیو شرمان نکو بیوالے کوئی چورو تلی چرگی خواب پیر سے مارتا بابا پوری اورانگی ریاضی کتی مولا نوری اوری دیان خواده خطری چرگ نلی خواب بیتا چوی درمان پیر سے بانی من غیر ویدی کرده غیر غیر ستارو پیر سے ابتدیو آیا جستا باقی کے مچھر فروت تے پلی ملان دے دے تو کو تلان دے چر نانا خبری گی او جدی مقبلہ خانتا کی فروت دے دلتا مننا خبر دے پارشے چر فروت دے وہ دی تو کو تلان دے کہ پکی درنا فروت دے تو کو دیتا برکت ہوئی سرو دلی رکا برکت ہوتا رہے تو کو تلان دے برکت نینی ماں کے لار شوا زمان پر ایک لئے کی اوکا سورت لے والے مدروح ہو یا ناصر خطان نو آدمو کانا پہ سورا بجی سے بغت ہوئی بجی سے ہو بی بیگا ہما سر چرگی خبری کردی جلدہ کامت خانم اللہ تعالیٰ کو پھر سے ہوئی پھر سے ہوئی بی چرگی راتے ہوئی چی مرما بی موت ہوئی چی بچی نمرے بی چرگی راتا بی چی سام پاسے دم بی چرگی منا پرتا آدم گاجی سے بتوی ویچر کا مستان اگٹھا سبرا کا ہوخاتا لیکن جستا خبرہ غلط تو مطا جتا ویدن میں اداری خبر نہیں کیا ہوخاتا
بعض کسان خبران امرتان نیکان و صالحان نقولوا من حافتيه ولا تاكلوا من وسطه. دیکھیں وہ وسط اور وسط کے بلک فرق ہم کو ساکن و متحرک و متحرک و ساکن دے پیدا ہوا. وہ حدیث سمجھ مشروع کہ طعام دا اللہ برکتنا وہ بڑے حلال طعام بڑے مقدر کو بلے واسا اور نہ معلوم جرا دارنا فرا دیو پہلے دا کہ برکت غیر کو نہ نشي اور دیتا کہ بڑے حق پر نہ ہے نبی نے وصلت لك لگا لیکن نام برکت شو روڑے والے مزید آ رہے. هذا حديث الحسن صحيح بينما يعرف معنى حديث معلوم لحديث عطاء بن ثابتنا تمام عطاء بن ثابت بمتفرد ده وحديث غريب شو عطاء بمتفرد ورسول كذا كما هذا فوائد اصوليه خبر تمام توا ابو متفرد شو حديث غريب شو صحيح ده وقد روى شعبة والثوري عن عطاء بن ثابت اشاره ده کہ عطاء نے مشهور شوی ده عطاء بن شاگردان دي وفي الباب عن ابن عمر ماجاء في كراھیة اكل السوق كوبا والبصل والبياض شابه. وفي قال حدثنا صاحب بن منصور قال حدثنا ابن صاحب القطان عن ابن جريج حدثنا قال جابر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من اكل من هذه قال اول مرة الاسود ثم قال اسود والبصل والكرات فلا يقربن في مساجدنا. هذا حديث حسن صحيح. جابر بن عبد الله فرمى عليه الصلاة والسلام من اكل من هذه وجود الجماعة جابر حديث في عطاء من نصيب صرف سومي ويلي او في دوباره هذا حديث في نبيرة تدريب وريات الجسوم وبصول القراص سوم كوبي تاوي بصول بياض تاوي قراص غنداني تاوي غنداني نري نري بياضي نبياض بشانتي نري نري زي نري نري نقولون ذا لا مقولة عطاء لما يقولون ذا الماتا جابر صرف سوم ویلو اور جو دوبارہ ایسا حدیث وی روایت ذکر کری جنازے والوں نے اخری نفلا دیر نشی فی مساجدنا دیر نشی دمون پر مساجد ہوگے دینا علماء لکی دینا کچا مراد دی لکہ دا بوئی گئی اور جمعات تا فرشتے را دی نو فرشتے دا اغا سیدنا نفرت گئی کہ انسان دے نفرت گئی نو بدبوئی دا دینا مفرد گئی دا حرام دی حالات سی دونا دی بعد شیء حلالی او بعد شيء حرامي لا حلال دي ما نمنا ونقرأ الجمعات ترينا راضي نبحوكم نمجلس كي مجلس درس سمري بحوكم نري مجلس كي مجلس جماعات نجام خلق يوزي كي جمع كيجي كي مسلمان تضررنا لسي فريقو تضررني والبسيشا هذا حديث حسن صحيح وبعد عمرنا وذا ابو ايوب الانصاري ابو هريره ابو سعيد جابر بن سمعان قرنا لي وذا ابن عمرنا والبسيشا وسمعي وقال فخر لنا بها مجلس تمثليشي تكبي ابوينا كي تكلشا وفي قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو داود قال انبانا شعبة عن سماك حدثنا عن ابي عبد الصمد رضي الله عنهما يقول نزل رسول الله صلى الله عليه وسلم نازل ابو ايوب الانصاري جكم وقت مدينه دارو بيراري حتى سمع كده وكان هو عليه السلام اذا اكل طعاما طعام بيوفر خلقه ولا روكنا من الموت خلقه نبعث اليه لكن بيقول ابو ايوب بفضل ففضل الطعام اذا وضوء البعض بعد شو ابو ايوب لبيليكا فبعث اليه قال النبي صلى اليه ابو ايوب يورد بطعام ولم ياكل منه النبي صلى الله عليه وسلم فقبل يوم اخر فلما اتى جلال ابو ايوب النبي عليه السلام وذكر ذلك له سيقات ونصدق قرات ذلك فقال النبي صلى الله عليه وسلم فيه سوء كذا فكيه ديكيوكا فقال يا رسول الله حرام هو؟ قال لا ولكن أكله من أجل ريحه فتولى كده كده التصريح لا مباح قليل عليه ويوبا نقلي مباح قليل طيب وقبل نقلي ولي لكبه جبريل نلاتي أغلب ويرا دي جبريل نلاتي ولي لكل علماء اتفاق دخان چیسو یو مجلس عام تدی جمعات تدی جمعه تدی درس مجلس تدی عام مرگرو نو کچا وگلی نفری دینا مسلمان تم ضرر اور فرشتو تم ضرر یاد لگا نو جواز اشتا تصوب ندی اور دشتود کی یو دیو کوئی پرواہ نشتا یا مقبل کول کرے پرواہ نشتا خلے نفرت نہ کئی نو پرواہ نشتا اور بعض علماء ہوئی ویدا فحاو پترکار ہے کہ سوا مناسبت پیغمبر مبارک فحام نہ پڑا لیکن سنا سبوی غم کہی اور وہ یوب لے گلا اور بس شام
وبه قال حدثنا محمود بن مدوية حدثنا محمد بن مدوية شبه حدثنا مصدق حدثنا الجامعة بن مدينة بن عن شريك بن حنبل عن علي رضي الله عنه قال نهي عن أكل السوء إلا مطبوخا هم دا أغجر بالجوب مجلس تدي مطبوخ بخير دي يبوينا كي شبه وقد روي هذا عن علي رضي الله عنه قال نهي عن أكل السوء إلا مطبوخا فهو به قال حدثنا غير مطبوخ وحيلة يقولنا إلا زارت لهم جاتا زارت لهم نكشام قريشنا وبه قال حدثنا حماد قال حدثنا وكيع عن ابي عن ابي اسحاق عن شريك بن حنبل عن علي رضي الله تعالى عنه انه كره اكل السوء الا مطبوخا هذا حديث سند النبي لكن هيك سوق ہے ابو اسحاق السبيعي تقول له امام ده مدلس شابه سلوي امام ده خذله او عن المدلس مقبول النبي شابه وروي شريك بن حنبل عن النبي صلى الله عليه وسلم او انا مرسل لك شريك تابعي له نرست الصحابي علي برضا والد المرسل جو شبه وبه قال حدثنا الحسن الصباح البزار وحدثنا سفيان بن عيينة عن عبيد الله بن ابي يزيد عن ابيه عن عبد الله بن ابي يزيد عن أبيه عن أم أيوب ذا أيوب ببدا عليه خبر وكرر النبي صلى الله عليه وسلم فتكلفوا له طعاما فتكلف سرجلكم الذي أبو أيوب خاندان رسول الله الطعام تكلفوا ذلك جوله الفخر من بعد سنبذ الفخر من بعد هذه البطون بعد التركارة شيخ يقول بيعه فكره أكله فقال ورد طعامه وبيان بيغمبر مباركون فرد فقال لأصحابه كلوه فإني لست كأحدكم إني أخاف ونور صاحبي لأنكم تقبل مرغري تضرر رسول مرغري سوقه جبريل عليه السلام شابه دي قال حديث الحسن صحيح غريب وأم أيوب هي امرأة أبي أيوب غريب وتولي ويدي حديث لا غريب لكن عبد الله ابن أبي يزيد متفرد دخان لا نبل مرغري نشتا شابه وبه قال حدثنا محمد بن حميد حدثنا زيد بن محمد قال حدثنا محمد بن حميد قال حدثنا زيد بن محمد عن ابي قتادة عن ابي العالية قال اصول عن ابي العالية الافلام داخل شيء جواب جربنا السوء من طيبات الرزق يقول پتہ لگے کہ حلال نہ پاکیزہ حلال او کہ پوکھے کے او ضرر پٹی بیا مسجد کرتے جو کہ کچائی او میں خورے چھ ہو مسجد نہ لے ابو خالد خالد بن دینار سے قال عند الحديث وقد ادرك انس بن مالك وسمع عنه ابو العالي بن رفيع الرياحي وتوجه قال عبد الرحمن بن مالك كان ابو خالد خيار مسلما نیک سره مسلمان بس فرمانا صلى الله تعالى على سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن ابواب کے وقت کیوں کہ یہ دعایں مفتی اللہ علیہ وتقبل کی بیماروں میں اللہ شفا ورتی دورہ میں اللہ بخیر و عافیت خراب دورہ سے اور اللہ نے جو دعایں جام مفتی اللہ علیہ وتقبل